من بالهاشمي يسابه لما كان من وقتنا بدايم عبد المطلب أفرز من بالهاشمي ساد من ملا يركال با عبد المطلب دغا سيبا يالا دفتا لن فادل لير يالا دينكون نكو يونتي على ادم لقد ساد من ياتي كما ساد من ملا اي المكان عند ادم يرى لمي تلم يا قرنا تجان عيشة تجان سرح ما جابل ما تجابل بين صراحة وأطلقت أربا من ربخة اللمن صلى الله عليه وسلم سيد الوجود أقم للرسول أمر من عاصمي سبه جرمك يالن جنيه التوفيق بينك قراود أمر من عاصمي سبه جرمك يالن جنكبار وعلم السحود مولانا محمد قبلة السحود waaye lépp ñu ngi jaar bu taxatoon yonent bi duñ xam bu taxatoon yonent bi duñ ñu sos bu taxatoon yonent bi duñ ñu bind loo bëgg ixtar tànnal aljana ju la neex ma jox la ñu ne aljana xel yi na laa bëgg yàlla na dëkkal Seydi Rasulullah خير الأنبياء فمحمدنا هو foofu gis kuy nelaw ak cofeelam matul su cofeelam matul ay bëggam sax du raf ñun dañoo sib nelaw kuy nelaw doon sof